Match parfait. 3-0, c'est cher payé pour nous, mais je pense que c'est mérité au vu de l'intensité des Dero Farqad SFI. Ils avaient envie plus que nous aujourd'hui. C'est notre première défaite depuis le mois de février. Ça faisait 30 matchs qu'on n'avait pas perdu. Donc félicitations SFI qui a fait cet exploit. On est énormément déçus. Maintenant, on va positiver. C'est pas parce que ça un match surtout de cette manière qu'on va tout remettre en question. On va travailler. Il y a une deuxième manche à Rabat. Gala Hichem, ça va être un match difficile. On est pratiquement éliminé sur le papier. Mais on a vu un bel exemple il n'y a même pas une semaine du Wydad contre le Zamalek qui a réussi et qui a failli remonter à un 4-0. On va essayer de se servir de ça, l'exploit, même si ça va être très difficile. Ce qui est important, c'est de vite récupérer. Mais aujourd'hui, je n'ai pas reconnu mon équipe. On n'a pas su s'adapter au terrain. On n'a pas eu de réflexe pour revenir. On a subi le match. Et après 3-0, ça va nous servir de leçon. Mais on est vraiment déçus parce que la Coupe du Trône, c'est très important pour nous. Maintenant, voilà, on va vite récupérer. On va prendre la route. Et puis, on va essayer de créer l'exploit. Parce que ce sera un exploit de remonter 3 buts à SC. سي ولد الركراكي ما كيبانش لك بان فريق فتح الرباطي باقي ما تجاوزش مراره ديال الاقصاء من لان مراره اللي كانت المفاجئ الاقصاء اللي كان مفاجئ في الدقيقه 90 واش هذا العامل ما اثرش على اللاعبين خلال هذه المباراه. ممكن على هذا الشيء بدلت دخلت جاحوح دخلت تيبطاش دخلت تيبركاني دخلت نايف فاكر on a essayé de faire jouer des joueurs qui n'ont pas joué باش يدخلوا تيرمابل انفي. Après le Cora, il faut accepter la défaite. Aujourd'hui, on n'a pas été bon. On n'a pas su s'adapter. Peut-être Khalikoulti mentalement, il va encore l'élimination. Mais ce n'est pas une raison quand on est professionnel. Il y a beaucoup d'objectifs. Ça n'a rien tourner la page. Maintenant, Bouzel Terali, il y a un deuxième match. Il faut le jouer à fond pour ne pas avoir de regrets. Aujourd'hui, il faut vite oublier. On n'est pas venu. Sarah, si je fais peut-être. Je vais prendre la responsabilité. Comme toujours, je fais confiance à mes joueurs pour avoir une bonne réaction. On va se reconcentrer. La saison en Barreto est là. On a des objectifs élevés. Maintenant, on a une compétition que je n'ai fait à l'Had. Et Lyon, on a pratiquement 80% éliminé. Mais quand même, le Cora, on a 10%, 15%. Il faut y croire. Mais elle a quand même fait le farta d'y aller, on dirait un exploit pour le match retour. سي وليد هل حدود الكرة المغربية هو نصف نهائي؟ كاين سؤال آخر. هناك يرى مجموعة من المتتبعين أن وليد الركراكي أخطأ في تدبير ملف باتنا. Non, ils ont dit que M. Regragui n'a pas géré bien le dossier de Batna. Bien sûr. Je connais Kegoula. Les supporters. Supporters dans le breton à la Hamifet. 2 fois en finale de la Coupe du Trône. Demi-finale de Coupe de la CAF. Arakradi. Qu'est-ce qu'ils ont les supporters? أنا خدم على الفرقة ما خدمش على وليد الركراكي. مراد باتنا عن عودة. مراد باتنا il est mal conseillé. Morad Batna, je ne sais même pas c'est qui son agent. Morad Batna, je ne sais pas ce qu'il veut dans le football. واش باغي يلعب الكرة. La situation de Morad Batna libre. Moi j'ai une éducation footballistique. تعلمتها في الأوروب. أنا ولا جابوني الفاتح هي باش نربي اللعابة ديالي باش يعرفوا شنو هي البروفيسيوناليزم. البروفيسيوناليزم هي الفتاح كبيرة إما على وليد الركراكي إما على مراد باتنا. مراد باتنا ماشي هو اللي كيحكم في الفتاح. مراد باتنا ماشي هو اللي كيدير لو بري ترونسفير ديالو ومراد باتنا ماشي هو اللي غيقول لي ولا غيلعب ولا ما غاديش يلعب. مراد باتنا ولا كان باغي يعاون الفتاح ولا كان باغي يعاون صحابو بحال اللي كيقول الجريده كان يرينوفلا الكونترا ديالو يلعب ولا كنكتب له يمشي في موا ديسمبر الباب كانت مفتوحه ما كانش حتى فرقه اللي جات لعندو وبغينا حنا نمشيو لوروب وحنا بغينا وعاوننا ومازال غنهضر معاه بحال ولدي هو بحال بلا ما فهمش الكره بروفيسيوناليست اما في المغرب اما في لوروب ماشي بحال اللي بغا هو ما غاديش يلعب وقلتها اي جاسيو ونقدر نخسر 18 ماتش الفرقه ماشي هي مراد باتنا. مراد باتنا بحال الفاتح قبل مراد باتنا وانا ملي جيت الفرقه مراد باتنا اللي ماركي 5 بوت 6 بوت في البطوله
مراد بطنا ما كنتوش كتهضروا معاه، ما كانش حتى انترناسيونال. مراد بطنا الفتح اللي دارت مراد بطنا شراتها لاكادير وتلعاتو. لا بغيتو شنو على مراد بطنا نقول لكم الصراحه انا سي ان بون جوار. مي مراد بطنا ولا كتهضروا على مراد بطنا vous manquez de respect à tous mes joueurs, à mon club et à tous ses coéquipiers. عرفتوا شكون اللي ماركا لو ديرني ماتش مع وجده 4 بيوت؟ كان فوزير وبن جلول. الماتش قبل منه كان نايري ونايفاقر، قبل منه كان نايري، قبل منه كان اونكور نايري. لي 5 ديرنيير جورني اللي ربحنا ماشي مراد بطنا اللي ماركا. فو غوفنيغ دون الفوتبول. مراد بطنا باش نكمل مزيان وغدوزوها، مراد بطنا بلا مراد بطنا on a joué 12 ماتش. ربحنا 7 ودرنا 5 تعادل في لاكوب لا كاف. دونك مراد بطنا غنعاودها، il y a une situation claire. والرئيس ديالي هدار. Il y a des règlements في الفاتح. S'il avait renouvelé, il n'y avait pas de problème. Ou là, l'agent ديالو كان جاب une offre, il serait parti. ولا ما باغيش renouveler, c'est clair. إما على مراد بطنا إما على أي لاعب. دابا نتوما بغيتو تقولوا لي ولا ما كان مراد بطنا كنا غنأهلوا الفينال، ولا كان مراد بطنا كنا غنربحوا. سهلة. كاينة يمكن. كاينة. ولا كان مراد بطنا كيربح الفرقة كان جابوا دي زوفر دوبي 2 mois باش يديوها. ما وقعتش. Donc voilà, ce qui est clair, Morad Batna, j'ai un effectif, pour moi il n'existe plus pour le moment. بنيت l'effectif ديالي بلا مراد بطنا. ملي مراد بطنا جا عندي قال لي بغيت نمشي وما تعاودش عليا على كوب لاكاف وما تعاودش عليا باش نلعب، سالت. صافي اللاعب ما عندوش راسو معاه، ما عندوش راسو مع صحابو. ملي قلنا له رونوفلي ما باغيش، صافي ما عندوش راسو مع الكلوب. Donc voilà, je pense que le club il a très bien géré le cas Morad Batna. وكايبين في المغرب c'est comme ça que ça doit être le professionnalisme. ماشي اللاعب اللي كيحكم على الفرقه ديما كبيره على اللاعب وكبيره على المدرب. باش تكونوا عارفين انا غدا ولا جا الكلوب كيقول لي خصك تمشي غنمشي، هما اللي كيحكم. ما كيدوروليش في خصك تلعب هذا، حتى مومون دوني كاين دي كونطرا. ملي كيقول لي شوف وليد مراد بطنا باقي له عام ولا ما باغيش يزيد ما كيدخلش في لا ليست ديالك، صافي ما بقاش في لا ليست ديالي انا. نهار اللي غيغنوفلي غيقول لي صافي دخل في لا ليست ديالك، من بعد غنجلس مع الوالد. هاك لا سيتوياسيون نتوما الصحافه نتوما اللي خصكم تبدلوا الفكريه ديالكم باش لي سوبورتير يفهموا شنو هي الكره. سهله. واش جي دي كلير بعدا ولا بغيتي اونكور؟ لي سبورتير غادي يبدلوا الراي ديالهم على لي ديكلاراسيون ديال السي وليد الكراكي، ماشي سي با نو. انا متفق معاك. هاك لي سوبورتير خصهم يبغيو الفرقه ديالهم. ولا باغيين مراد بطنا، نهار اللي غيسني في شي فرقه اخرى يهزوا الطياره ديالهم ويمشيو يشجعوا مراد بطنا. الحكومه خصهم يشجعوا الفاتح دابا لو باركور اللي كدير دابا حنا اوني براتيكمون 60 ماتش مع الماتش اليوم ما وقفناش، كندابزو كنقاتلو باش نوصلوا الماكسيموم دو لا سيتوياسيون. من بعد قلت لك من الاول سي البروميي ماتش اللي خسرنا دوبي 30 ماتش 30 ماتشات بحال اللي لعبتي بطوله كامله. لو داني ماتش اللي خسرنا هي مع الحسيمه في موا فيفريي. دونك لو سوبورتير ولا درنا تعادل مع بتجايه وخسرنا اليوم وما شجعش اللعابه ديالي، سي با دي سوبورتير ما كيجيش معناها ملي ديتي البطوله ولا كتوصل دومي فينال كوب دافريك وعير اللعابه. خصو يكون دابا سوبورتير ديال الفاتح. وانا ساهله اللي ما غاديش يشجع فرقه بالنسبه لي ماشي سوبورتير. انا ملي كنشوف لي سوبورتير ديال الوداد ولا الرجاء لاعبين على برا ما عندهمش تيران وكيتجمعوا خسروا ب4 مع الزمالك وعمرو مولاي عبد الله ومازال مع الفرقه، سا سي دي سوبورتير. كيقولوش خصك تلعب هذا سا سي دي سوبورتير. وبالنسبه لي نقول لك الصراحه انت كتقول لي سوبورتير، جو بونس كو لي سوبورتير دو فوس ils sont assez intelligents pour comprendre la situation. جاو اليوم سي دي غران سوبورتير جاو يشجعونا مع المولوديه بالجايه. ابخي انت كتعرف في المغرب ديما عندك 10 ولا 20 اللي ما مفهمينش كره، اللي عمرهم ما كيجيو ستاد وكيجيو يهضروا. بحال انا تيق في اللعابه ديالي، تيق في البروجي ديالي، على هادشي كنزيد في الكره ديالي. اليوم قلت لك اون بيردو اون باتاي ما خسرناش لا كير، غندابزو باش ندوزو ان شاء الله، ولا ما دوزناش مازال غنخدمو.